ئەسسالامۇئەلەيكۇم، ئۇيغۇر تېلېۋىزىيەسىنىڭ ئەزىز كۆرۈرمەنلىرى. تور تېلېۋىزىيەسىنىڭ سۆھبەت پروگراممىسىغا خوش كەلدىڭلار. بۈگۈن بىز ئۇزۇندىن بېرى مۇھاجىرەتتە ئۇيغۇر دەۋاسى ئۈچۈن يۈرەك قېنىنى سەرپ قىلىپ كېلىۋاتقان پېشقەدەم ئۇستازلىرىمىزدىن خەمىتجان كۆكتۈرك ئەپەندىم بىلەن سۆھبەت ئېلىپ بېرىشنى مۇۋاپىق كۆردۇق. خەمىتجان ئەپەندىم، قانىلىمىزغا خوش كەلدىڭىز. رەھمەت، رەھمەت. ۋاقىت چىقىرىپ مىكروفونىمىزغا قەدەم تەشرىپ قىلغىنىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. سىزگىمۇ كۆپ رەھمەت. بۇ بىزنىڭكى بىر مىللىي ۋەزىپىمىز، شەرقىي تۈركىستان داۋاسىنى چەت ئەلدە يۈرۈتۈش. سىز بىزگە بۇ ھەقتە بىر پۇرسەتنى بەرگىنىڭىز ئۈچۈن سىزلەرگە، ئۇيغۇر تېلېۋىزىيونىغا كۆپ رەھمەت ئېيتىمەن مەنمۇ. رەھمەت، رەھمەت. ئالدى بىلەن مۇشۇ مەنىلىك ھاياتىڭىزنى ئۆزىڭىزنى تونۇشتۇرغاچ كۆرۈرمەنلەرگە سۆزلەپ بەرگەن بولسىڭىز. بولىدۇ. مەن 1950-يىلى شەرقىي تۈركىستاننىڭ ياركەنت شەھىرىدە تۇغۇلدۇم. ئودۆستەڭ دېگەن يەردە. باشلانغۇچ، 4 يىللىق باشلانغۇچنى تۈگىتىپ، 61-يىلى 6-ئايدا دادام بىلەن بىرلىكتە بۇ ۋاخان كورىدورى ئارقىلىق، يەنى قەشقەر، تاشقورغان يولى ئارقىلىق ئافغانىستانغا 2 ئايلىق بىر پىيادە يول مېڭىش سۈرئىتى بىلەن بىز ئافغانىستاننىڭ بەدەخشان دېگەن شەھەرگە كەلدۇق. ئۇ يەردە 6 ئاي مەكتەپكە باردىم. كېيىن خانئاباد دېگەن شەھەرگە كۆچتۇق. ئۇ يەردە ئۆزبەكلەر، تۈركمەنلەر ۋە باشقا تۈركلەرنىڭ كۆپ ياشايدىغان بىر شەھەر. ئۇ يەردە 3 يىل مەن، 2 يىل باشلانغۇچ، 1 يىل ئورتا مەكتەپتە ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن مەرھۇم، ئۇ زامان تۈركىيەدە ياشاۋاتقان مەرھۇم لىدەرلىرىمىز مەمەت ئەمىن بۇغرا ۋە ئىسا يۈسۈپ ئالپتېكىننىڭ تۈركىيە دەۋلىتى نەزدىدىكى تەشەببۇسى بىلەن بىز تۈركىيەگە 65-يىلى 10-ئاينىڭ 13-كۈنى تۈركىيەگە سەربەست كۆچمەن، يەنى دەۋلەتنىڭ قوبۇل قىلغان، يەرلەشتۈرگەن كۆچمەن سۈپىتى بىلەن تۈركىيەگە كەلدۇق ۋە تۈركىيەگە قەيسەرى دېگەن ۋىلايەتكە يەرلەشتۇق. دەۋلەت بۇ يەرگە ئۆي بېرىپ، بىزگە سەرمايە پۇل بېرىپ، شۇ يەرگە يەرلەشتۈردى. بۇ يەردە مەن يېڭىدىن باشلانغۇچ مەكتەپتىن ئېتىبارەن مەن ئۆزۈمنىڭ ئوقۇش ھاياتىمنى يېڭىدىن باشلىدىم. ئورتا مەكتەپ، تولۇقسىز ئورتا، تولۇقسىز ئورتا، تولۇق ئورتا ۋە ئۇنىڭدىن كېيىن قونيادىكى سەلچۇق ئۇنىۋېرسىتېتىنىڭكى مائارىپ ئىنستىتۇتىنى تۈگەتتىم، ئىجتىمائىي پەنلەر بۆلۈمىنى. پەقەت مەن مۇئەللىملىك قىلمىدىم. ئۇ زاماندىكى تۈركىيەدىكى ئىجتىمائىي شارائىتلار بەك ياماندى. ئوڭچىل، سوڭچىل، مىللىيەتچى، كوممۇنىست دېگەندەك مۇشۇنداق قوراللىق توقۇنۇش باردى تۈركىيەدە. ئۇنىڭدىن كېيىن بىر دەۋلەتنىڭ بىر بانكىسىدا شۇ يەردە مەمۇر بولۇپ ئىشلەپ، 92-يىلى بۇ يەردىن پېنسىيەگە چىقتىم، 42 ياشتا. مەرھۇم مەمەت رىزا بەكىم پاشانىڭ تەكلىپى ۋە سەئۇدى ئەرەبىستاندىكى ھەمشەھەرلىرىنىڭكى تەشۋىقى بىلەن مەن ئىستانبۇلغا كۆچۈپ، شەرقىي تۈركىستان ۋەقپىدە مەرھۇم مەمەت رىزا بەكىم پاشانىڭكى يېنىدا ئەۋۋەل ۋاقىپنىڭ، شەرقىي تۈركىستان ۋەقپىنىڭ مۇدىرى، ئۇنىڭدىن كېيىن باش كاتىپى ۋە ئەڭ ئاخىرىدا 1 يىل قەدەر شۇ ۋاقىپنىڭكى رەئىسى بولۇپ خىزمەت كۆردۈم. 18 يىل بىرلىكتە ئىشلىدۇق. مەمەت رىزا بەكىم پاشا ۋاپات بولغاندىن كېيىن مەن ئۇ يەردىن ئايرىلدىم. ھازىر ئۆيدە بىر مۇستەقىل پائالىيەتچى ۋە تەتقىقاتچى سۈپىتىم بىلەن بۇ شەرقىي تۈركىستان داۋاسىغا قولىمىزدىن كەلگەن ئىمكانلار بىلەن شۇنىڭغا بىر غەيرەت قىلىۋاتىمىز، شۇنىڭغا ياردەمچى بولۇش ئۈچۈن. بۇ يەردە مېنىڭكى تۈركىيەدە بىر كۆپ ئاممىۋى تەشكىلاتلار، ئۇنىۋېرسىتېتلار، شۇلارنىڭ دەۋىتى بىلەن بىر قانچىلىغان شەھەرلەرگە بېرىپ، شۇ يەرگە شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئاڭلىتىدىغان يىغىنلارغا، كونفېرانسلارغا تەكلىپ بىلەن بېرىپ، شۇ يەرگە قاتنىشىپ كەلدىم. ئۇنىڭدىن كېيىن بىز 2014-يىلدىن بېرى، يەنى 9 يىلدىن بېرى uygurnet.org دېگەن ئىسىم بىلەن بىر خەۋەر تورىمىز بار. مەن ئۇ خەۋەر تورىنىڭ ئۇيغۇرچە بۆلۈمىگە مەسئۇل، شۇنى يۈرۈتۈشكە غەيرەت قىلىۋاتىمەن. رەھمەت، رەھمەت. ھەممىمىزگە مەلۇم بولغىنىدەك، يېقىندىن بېرى مۇھاجىرەتتىكى بىر قىسىم ئۇيغۇرلار ۋەتەنگە بېرىپ، ئۇرۇق-تۇغقانلىرىنى يوقلاپ كېلىدىغان ئەھۋاللار سوتسىيال مېدىيالاردا كۆپىيىپ قالدى. دەۋا سېپىمىزدىكى تەجرىبىلىك كىشىلەر سىزدىن بىرى بولۇش سۈپىتىڭىز بىلەن بۇنىڭ ئۇيغۇر دەۋاسىغا قانداق تەسىرى بار، سۆزلەپ بەرگەن بولسىڭىز. شىمدى بىر يۇرتداش مەملىكەتكە بارسا، خوش بولىمىز. ئۆزىنىڭ يۇرتى ئۇ. ئۇ يەردە ئۇرۇق-تۇغقانلىرى بار، ئاتا-بوۋىسىنىڭكى ئۇ يەردە قەبرى بار. ئۇلارغا دۇئا قىلىدۇ، يۇرتىنى كۆرىدۇ. يەنى مەنمۇ بېرىپ كۆرمەك ئىستەيمەن. 11 يىل ياشىغان يۇرتۇمنى، كىندىك قېنىم تۆكۈلگەن مەملىكەتنى ئىچىمىزدە بىر ئوتتەك ھەر زامان ئۇنىڭكى بىر ھەسرىتى، ئۇنىڭ ھىجرانى بار. ئەلبەتتە، بۇنىڭغا بىر يۇرتداشنىڭ ئۇ يەرگە بارغىنىغا بىر نىيىتىگە كۆرە ھېسابقا ئالغاندا يامان ئىش ئەمەس. ئەمما كېيىنكى زامانلاردا شەرقىي تۈركىستاندا 2017-يىلدىن ئېتىبارەن بۇ خىتاينىڭكى لاگېر، گىتلېرنىڭ 1940-يىللاردا گىتلېر فاشىزمىنىڭ، فاشىزمىدىن ئىلھام ۋە ئۆرنەك ئېلىپ قۇرغان بۇ خىتاينىڭ جازا لاگېرلىرىنى، مەن ئۇنىڭغا تۈركچە دەپ ئېيتقان ۋاقتىدا چىن نازى قامپلىرى، قامپ دېگەن لاگېر دېگەن بولىدۇ. چىن نازى قامپلىرىدا مىليونلارچە بىزنىڭ قېرىندىشىمىز ئۇ يەردە ئىڭراۋاتقاندا، شۇ يەردە ئۆلەۋاتقاندا، زۇلۇم، ئىشكەنجە ئاستىدا ياشاۋاتقان بىر مەزگىلدە ۋە بۇنى خىتاي ئىنكار قىلىۋاتىدۇ. بۈگۈن بارغانلارنىڭكى، ئەگەر ئۇرۇق-تۇغقىنىنى يوقلاپ كېلىپ، بۇنداق بىر توغرا نىيەت بىلەن، ئۆز بېشىغا نىيەت بىلەن بارسا، ئۇنىڭدا بىر مەسىلە يوق. ئەمما خىتاي ھېچكىمنى ۋىزا بەرمەيۋاتىدۇ، ھېچكىم يۇرتىغا بارالمايۋاتىدۇ. ئۇ يەردە ھېچكىم ئۇرۇق-تۇغقانلىرى بىلەن شۇ 97 يىلدىن بېرى ھېچكىم كۆرۈشەلمەيۋاتىدۇ. ئەمما بۇ بارغانلار خىتاينىڭ دەۋىتى بىلەن بارىدۇ، ئۆز بېشىغا بارالمايدۇ. بۇ خىتاي پۈتۈن، خىتاينىڭ پۈتۈن مەقسىتى شەرقىي تۈركىستان، چەت ئەلدە كۈندىن كۈنگە مۇشۇنداق خەلقئارا بىر مەسىلە ھالىغا كەلگەن شەرقىي تۈركىستان مەسىلىسىنى باستۇرۇش، ئۆزىنىڭكى خىتاي بۇ يەر شەرقىي تۈركىستان خەلقىگە يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى، زۇلۇملىنى، بېسىملىرىنى شۇنى يوققا چىقىرىپ، شۇنى دۇنيا جامائەتچىلىكىنىڭ كۆزىدىن شۇنى ساقلاش ئۈچۈن قىلىۋاتقان بىر ئىش. ئەمدى بۇلارنى ئاپارغاننىڭ، بۇلارنى خىتاي، بارغانلار خىتاينىڭكى دەۋىتى بىلەن بارىدۇ. خىتاينىڭكى چاقىرىقى بىلەن بارىدۇ. ئۇلارنىڭ نېمىنى ئويلاپ بارىدۇ؟ يالغۇز بۇلار ئەمەس، تۈركىيەدىن، مەسىلەن، ئۆتكەن 7-ئاينىڭ بېشىدا تۈركىيەدىن تۆت-بەش دانە مۇشۇ خىتايپەرەس، پەرىنچەك دەپ خىتاينىڭكى بىر، تۈركىيەدە خىتايچە بىلمەيدىغان بىر خىتاي بار. شۇنىڭكى ئەتراپىدىكى، شۇنىڭ گۇرۇپپىدىكى ئادەملەرنى، بەزى بىر گېزىتتىكى شۇ خىتايپەرەس بەزى گېزىتچىلەرنى ئاپاردى، يالغۇز ئۇيغۇرلارنى ئاپارمىدى، ئۇلارنىمۇ ئاپاردى. چۈنكى خىتاي شۇلارنى ئاپىرىپ، يېگۈزۈپ، ئىچكۈزۈپ، بۇرۇندىن تەييارلاپ قويغان ھېلىقى خىتاينىڭكى چاڭچىلىسىنى شۇ يەردە كۆرسىتىپ، شەرقىي تۈركىستاندا ھەممە نەرسىنىڭ گۈللۈك گۈلىستانلىق بولغانلىقىنى، بۇ يەردە ھېچقانداق زۇلۇم بولمىغانلىقىنى بۇلارغا مۇشۇنداق تۈركىيەگە كەلگەندىن كېيىن، شۇ تۈرك گېزىتچىلەر شۇنى يازدى گېزىتقا ۋە بۇنىڭغا مەن ناھايىتى قاتتىق ئۇنىڭغا جاۋاب بەرگەن بولدۇم. مەن ئۇنىڭغا قارشى مەن ماقالە يازدىم. ئۇنى ئۆزلىرىگە يوللىدىم. ئىجتىمائىي تاراتقۇلاردا بۇنى تارقاتتۇق. بۇ بىر. ئىككىنچىسى، بۇ بارغانلار ھەممىسى كۆرۈنەرلىك، يەنى نۇقتىلىق ئادەملەر زاتەن ئەۋۋەلدىن بېرى بېرىپ كەلگەن ئادەملەر. بۇلارنىڭ ئەڭ ئېچىنىشلىق تەرىپى، بۇلارنىڭ بىر قىسمى مۇشۇ شەرقىي تۈركىستان ۋەقپىنىڭ دەۋىتى بىلەن تۈركىيەگە كېلىپ، شۇ ئەرەبىستاندىكى يۇرتداشلارنىڭكى ئېۋەتكەن ئوقۇش پۇلى بىلەن ئوقۇپ، تۈركىيەنىڭكى ئۆز مىللىتىگە، شەرقىي تۈركىستانغا، ئۆز مىللىتىگە خىزمەت قىلسۇن، داۋاغا خىزمەت قىلسۇن، بۇ يەردە يېتىشسۇن دېگەن مەقسەت بىلەن ئوقۇتقان بەزى بىر ياراتلىقلار، مەخلۇقلار، ئاشۇلارمۇ بار بۇلارنىڭ ئىچىدە. بۇ ئۆزىنىڭكى ۋەتىنىگە، مىللىتىگە، ئۆزىنىڭ خەلقىگە، ھەتتا ئاللاغا ئاسىيلىق قىلغان ئادەملەر بۇلارنى. شۇنداق دېسەك بولىدۇ. بۇلار ئۇ يەرگە بېرىپ كەلگەندىن كېيىن، بىز بۇ ئىجتىمائىي تاراتقۇلاردا چىقتى. بەزى ئەركىن ئاسىيا رادىيوسى بۇنىڭ بىلەن ئالاقىلىق ئۆتمۈشتە پروگرامما قىلدى. بۇلارنى بىلىمىز. ئەمما بۇلارنىڭكى ھېچقانداق بىر، قايتىپ كەلگەندىن كېيىن خەلقنىڭكى كۆزىدىن چۈشكەن ئادەملەر زاتەن بۇلارنىڭ. ھېچقانداق بىر ئېتىبارى يوق جەمئىيەتتە. ئادەم قاتارىدا سانىمايدۇ ۋە بۇلارغا بولغان خەلقنىڭ نەپرىتى كۈندىن كۈنگە ئاشقان بولدى. بۇلارنىڭ ئۇ يەرگە بېرىپ خىتاينى كۆرۈپ، بۇ يەردە ئۇلارنىڭكى بىر تەشۋىقات قىلغۇدەك مادارى يوق، ماغدۇرى يوق. چۈنكى ھېچكىم ئىشەنمەيدۇ. ئۇنىڭغا جاسارىتىمۇ يوق. ئەمما بۇلارنىڭ ئۆزىنىڭ بېرىپ ئەشەدە، ئۆزىنىڭ بېرىپ ئەشەدە ئاشۇ خىتايغا يەمچۈك ئۇلاپ، خىتايغا يالغانلىرىنى مۇشۇنداق ئىسپات قىلىش ئۈچۈن بارغان ئادەملەر، بۇ يالغۇز تۈركىيەدىن ئەمەس، مەسىلەن، باشقا دۆلەتلەردىمۇ، ھوللاندىيەدە بولاۋېتىپتۇ، باشقا يەردە بولاۋېتىپتۇ، بۇنى ھەر كۈنى ئاڭلاۋاتىمىز ئىجتىمائىي تاراتقۇلاردا. بۇ خىتاينىڭكى داۋاملىق بىر ئويۇنى ئەمدى خىتاينىڭكى. ئۇياتمايدۇ، خىتايدا ئۇيۇتۇش يوق. ھېچقانداق بىر ئىنسانىي بىر ئەدەپ ئەركان ۋە بىر قورالغا خىتاينىڭكى قىلغىنى، بۇنىڭغا ھېچقانداق زامان ماس كەلمەيدۇ خىتاينىڭ قىلغان ئىشى. بۇلارنىڭ قىلغىنى مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىغا بىر خىيانەت، مەنچە. مەسىلەن، بىزنىڭكى بۇ يەردە بىز ھەممىمىز، تۈركىيەدە بولسۇن، باشقا ئۆلكىلەردە بولسۇن، شۇ ياشاۋاتقان يېرىمىزنىڭ ۋەتەندىشى، شۇ قانۇنلارغا بويسۇنۇپ، شۇ قانۇنلارغا نىڭكى بەرگەن، بىزگە بەرگەن ھەق ھوقۇقلىرىنى ئىشلىتىپ، بۇ داۋانى يۈرۈتۈۋاتىمىز. بىزلەرنىڭ ئۇلارغا بېرىدىغان بىر جازا بېرىدىغان بىر ئىمكانىمىز يوق. ئەمما خەلق ئىستىسە بېرەلەيدۇ، ھەممىمىز ئىستىسەك بېرەلەيدۇ. ئەمما شۇنى بېرەلمىگەنلىكىمىز ئۈچۈن بۇلار شۇ بېرەلمىگەنلىكتىن جاسارەت ئېلىپ، بۇ خىيانەتلىرىگە داۋام قىلىۋاتىدۇ دەپ ئويلايمەن. ئىسا يۈسۈپ ئالپتېكىن ئەپەندىم بىلەن مۇھەممەد ئەمىن بۇغرانىڭ «ۋەتەن دەپ ۋەتەندىن ئايرىلدۇق» دېگەن مەشھۇر سۆزى بار ئىكەن. بۇ سۆزنى سىز قانداق ئىزاھلايسىز؟ شىمدى بۇ بىر مىللەتنىڭكى تەقدىرى، بىر مەملىكەتنىڭكى كېلىچىكى، ئەلۋەتتە، شۇ زاماننىڭ تەقەززاسىغا مۇۋاپىق شەكىلدە، شۇ زاماننىڭكى شەرتلىرىگە كۆرە بىر يېڭىدىن بىر نېمىلەر چىقىدۇ، ئىمكانلار چىقىدۇ. مەمەت ئەمىن بۇغرا، مەرھۇم مەمەت ئەمىن بۇغرا ۋە ئىسا يۈسۈپ ئالپتېكىن شەرقىي تۈركىستاندىن 49-يىل ئايرىلغاندا، بىلگىنىمىزدەك، 1946 يىلىدا غۇلجىدىكى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىمىزنىڭ مەسئۇللىرى بىلەن خىتاي ھۆكۈمىتى ئوتتۇرىسىدا تۈزەلگەن ھېلىقى 12 پۈتۈم دەپ تارىختا ئاتالغان بۇ سىياسىي توختامنامىدىن كېيىن بىر شەرقىي تۈركىستاننىڭ كېيىنكى زامانكى تارىخىدا بىرىنچى قېتىم ئۇيغۇرلارنىڭ ھەم بۇ ھۆكۈمەتتە يەر ئالغان، يەنى 25 ھۆكۈمەت ئەزاسى باردى، بۇنىڭ 15ى ئۇيغۇر، 10ى خىتايدى. بىر ھۆكۈمەت قۇرۇلغان، ئۆلكىلىك ھۆكۈمەت، ئايالەت ھۆكۈمەت. ئىسا يۈسۈپ ئالپتېكىن بۇ ئايالەت ھۆكۈمىتىنىڭ باش كاتىپى، مەمەت ئەمىن بۇغرا مەرھۇم بۇنىڭ باش مىنىستىر مۇئاۋىنى، مەسئۇد ئەپەندىم بۇ ھۆكۈمەتنىڭ باشلىقى بولغان، تۈركىيەدە ئوقۇپ كەلگەن دوكتور مەسئۇد سەبرى بايقوزى. بۇ خىتاي ئارمىيىسى لەنجۇغا كەلگەندە، قىزىل خىتاي ئارمىيىسى خىتايدىكى ئىچكى سوقاشتىن غالىپ بولۇپ، لەنجۇغا كەلگەن ۋاقتىدا بۇ ئۇيغۇر لىدەرلىرىنىڭ تېشىدا يەنە ئوسمان باتۇر بار، قازاق تۈركلىرىدىن، قازاق قېرىنداشلىرىمىزدىن. ئۇنىڭدىن كېيىن باشقىلار بار بۇلارنىڭ ئىچىدە. بۇلار قوراللىق، ئۇلار تاغدا كۆچمەن ھاياتى ياشىغان، كۆچمەن ھايات ياشىغان قازاق قوراللىق كۈچلۈك ئىنسانلار بار. بۇلار بىلەن بىر ئۇزۇن-ئۇزۇن كۈنلەر سۈرگەن بىر كېڭەش ئاچىدۇ. بۇنى قانداق قىلىمىز؟ بۇ خىتاي كېلىۋاتىدۇ، يۇرتىمىزنى بېسىۋالىدۇ. بىز بۇنىڭغا قانداق قارشى قويىمىز دەپ، بۇ ئۇزۇن مۇزاكىرىلەردىن كېيىن ئەيسا يۈسۈپ ئالپتېكىن ۋە مەھمەت ئەمىن بۇغرا ۋەتەن ئۈچۈن ۋەتەندىن ئايرىلىش دېگەن بىر قارارغا كېلىپ، بۇنى ئىجرا قىلىدۇ. بۇ ۋەتەن ئۈچۈن ۋەتەندىن ئايرىلىش دېگەن ۋەتەندە، ۋەتەننى مۇستەقىل قىلىش، ۋەتەندە ياشاش ئىمكانى بولمىغانلىقى ئۈچۈن بۇ ۋەتەننىڭ بۇ مۇقەددەراتىنى چەت ئەلدە، يەنى بۇ مۇقەددەراتىنى ياخشىلاش ئۈچۈن چەت ئەلدە شۇنىڭغا مۇجادىلە قىلىش مەقسىتى بىلەن شۇ قارارغا كېلىدۇ ۋە 49-يىلدىكى بۇ سوقاق 12-ئايدا، چۈنكى مەنمۇ شۇ يوللارنى ئۆتەپ كەلدۇق ئافغانىستانغا. چۈنكى پاكىستان، ھىندىستان ۋە ئافغانىستان ۋە تاجىكىستاننىڭكى ئورتاق بۇ تاشقورغاندىن باشلىغان ھېلىقى چېگرا نۇقتىسى مۇشۇ نېمىدىن ئۆتىدۇ، ئۇ ياز كۈنلۈكىدە ئۆتكەن بىز ئۇ يەردىن. 6-ئايدا، قار يېغىۋاتىپتۇ 6-ئايدا. ئەمما بۇ مەمەت ئەمىن بۇغرا، ئىسا يۈسۈپ ئالپتېكىن لىدەرلىكىدىكى 800 كىشى، چۈنكى بۇ مىللىي، بۇ ئۆلكىلىك ھۆكۈمەتنىڭ خادىملىرى بار بۇنىڭ ئىچىدە. بۇلار بىلەن بىرلىكتە يولغا چىقىدۇ ۋە ناھايىتى قىيىنچىلىقلاردا كۆپ ئىنسان ئۆلۈپ كېتىدۇ بۇنىڭدىن. بۇلار ھىندىستانغا كېلىپ، ئۇنىڭدىن كېيىن تۈركىيەگە كېلىپ، مىسىرغا بېرىپ، ئەڭ ئاخىرسىدا مۇشۇ تۈركىيەگە كېلىپ، تۈركىيەدە يەرلىشىشكە قارار قىلىدۇ. 1850، بۇلارنىڭ كۆپچىلىكى قازاق قېرىنداشلار، قازاق تۈركلەر قېرىنداشلىرىمىز، بۇلارنى ئېلىپ كېلىدۇ. يەنى مەمەت ئەمىن بۇغرا تۈركىيەگە كەلگەندىن كېيىن ئەنقەرەگە يەرلىشىدۇ. ئەنقەرەدە تۈركىستان ئاۋازى دەپ بىر ژۇرنال چىقىرىدۇ، بىر قانچە تىلدا. ئەيسا يۈسۈپ ئالپتېكىن ئىستانبۇلغا يەرلىشىدۇ ۋە 60-يىلى، يەنى كېلىشتىن بىر 10 يىلدىن كېيىن شەرقىي تۈركىستان كۆچمەنلەر جەمئىيىتى دەپ بىر مۇھاجىرلار جەمئىيىتى نامىدا بىر جەمئىيەت قۇرىدۇ. ۋە بۇلارنىڭكى ئىسمى بىلەن شەرقىي تۈركىستان مۇجادىلىسىنى يۈرۈتىدۇ. ئەگەر بۇلار، يەنى ۋەتەن ئۈچۈن ۋەتەندىن ئايرىلىش، ۋەتەننىڭ ئىستىقلالى ئۈچۈن، ۋەتەننىڭكى ئازادلىقى ئۈچۈن شۇ چەت ئەلدە خىزمەت قىلىش، مۇجادىلە قىلىش، كۈرەش قىلىش، بۇنىڭكى ھەدىپى، مەقسىتى شۇ بولغان. بۇنىڭ، بۇ ۋەتەن ئۈچۈن ۋەتەندىن ئايرىلىشنىڭكى نېمىسى، مەناسى، بۇنىڭ يېشىلىشى بۇ. ئەمما بۇنى قىلالىدى بۇ. ئەلبەتتە قىلدى. كېيىنكى زامانلاردا تۈركىيەدە ئۇ زاماندا شەرقىي، مەسىلەن، تۈركىستاننى بەك بىلمەيتتى. زىيالىيلار بىلسىمۇ، ئاۋام خەلق بىلمەيتتى. ئۇ زامان ھازىرقىدەك مۇنداق ئىجتىمائىي تاراتقۇ يوق، خەلقئارا ئارا مۇنداق ئاخباراتچىلىق يوق. ئۇ زاماندا تەرەققىي قىلمىغان، مېدىيا تەرەققىي قىلمىغان ۋاقىتتا، مەسىلەن، بىز كەلگەندىمۇ شەرقىي تۈركىستاندىن كەلدۇق دېسەك، دوغۇ تۈركىستاندىن كەلدۇق دېسەك، خەلق بىلمەيتتى. نەدىن كەلدىڭلار؟ تۈركىيەدىمۇ ئۇنداق بەك نېمە يوق ئۇ زاماندا. بىلمەيتتى. بۇلار شۇ شەرقىي تۈركىستاننى تونۇتتى. پۈتۈن بىر كۆپ دەۋلەت باشلىقلىرى بىلەن كۆرۈشتى، دەۋلەت ئادەملىرى بىلەن كۆرۈشتى، چەت ئەللەرگە باردى. مەسىلەن، 55-يىلى بۇ ھىندونېزىيەنىڭ باندۇڭ شەھىرىدە ئېچىلغان باندۇڭ كونفېرانسقا دەۋەت قىلىندى. پەقەت خىتاينىڭ بېسىمى بىلەن بۇ باندۇڭ كونفېرانسىغا قېتىلىشى مۇمكىن بولمىدى. ئۇنىڭدىن كېيىن ھىندىستاندا باردى. ھىندىستاندا بىر كۆپلىگەن كونفېرانسقا قېتىلدى. پاكىستانلىققا باردى. ئۇ زامان پاكىستان ھازىرقىدەك بۇنداق خىتاينىڭكى پەيكى بولمىغان ۋاقىتتا، ۋاقىتلار يېڭى، پاكىستان يېڭى مۇستەقىللىققا قاۋۇشقان زامانى. ئۇنىڭدىن كېيىن ئەڭ چوڭ قىلغان ئىشى، 1955-يىلى سەئۇدى ئەرەبىستاننىڭ تايىپ دېگەن شەھىرىدە، مەككىگە يېقىن تايىپ شەھىرىدە بىرىنچى قېتىم شەرقىي تۈركىستان قۇرۇلتايىنى توپلىغان ئۇ يەردە. 1955-يىلى 9-ئاينىڭ بېشىدىن 9-غا قەدەر، يەنى 4 كۈن سۈرگەن شۇ شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتايى توپلىدى. ئۇنىڭدىن بۇرۇن جياڭ كەيشىك ھۆكۈمىتى بۇ لىدەرلىرىمىزنى تەيۋەنگە كېلىپ، بىرلىكتە ئىشلەيلى، كوممۇنىستلارغا قارشى بىرلىكتە مۇجادىلە قىلايلى، بىرلىشەيلىك دەپ تەكلىپتە بولغان. داۋاملىق تەكلىپ بولغاندىن كېيىن بىزنىڭ لىدەرلىرىمىز بۇ، ئەگەر خىتاي ھۆكۈمىتى، ھازىر قىزىل خىتاينىڭ قولىدا شەرقىي تۈركىستان، تەيۋەندىكى قارا خىتاي ھۆكۈمىتى ئەگەر شەرقىي تۈركىستاندىكى ئىستىقلالىنى ئەگەر تونۇسا، بۇ ئايرىم بىر دەۋلەت دەپ، ئەگەر شۇنى قوبۇل قىلغان تەقدىردە، بىز سىلەر بىلەن ئىشبىرلىكى قىلىمىز، بولمىسا بىز قىلالمايمىز دەپ، يۇرتداشلارنى توپلايدۇ. يەنى بىرىنچى قېتىم شەرقىي تۈركىستاننىڭ چەت ئەلدىكى ۋەتەن ئۈچۈن ۋەتەندىن ئايرىلىپ، چەت ئەلدە بىرىنچى قېتىم بولغان ئەڭ چوڭ بىر پائالىيەت بۇ. تايىپتا 1955-يىلى 9-ئايدا توپلانغان بىرىنچى نۆۋەتلىك شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتايى. ئۇ زامان دۇنيادا ئەڭ كۆپ ئۇيغۇرلار ياشاۋاتقان يەر سەئۇدى ئەرەبىستاندا 20 مىڭ قەدەر تۈركىستانلىقلار بار، ئۇيغۇرلار بۇ يەردە. بۇلاردىن پۈتۈن يۇرتتىن چىققان، شۇ مۆتىبەر، ھەر يۇرتتىن ئىلگىرى كەلگەن جامائەت ئەربابلىرى مۇشۇ سەئۇدى ئەرەبىستاندا ياشىغان ۋە شۇلارنى توپلاپ، شۇنى مۇزاكىرە قىلىپ، بۇ خىتاينىڭكى، بۇ تەيۋەن خىتاينىڭكى بۇ تەكلىپىنى بۇلارنى ئوتتۇرىغا قويىدۇ. بۇنىڭغا قانداق قارايسىلەر؟ نېمە دەپ جاۋاب بېرىمىز دەپ. دېگەندىن كېيىن بۇلار ئورتاق شۇنداق بىر قارارغا بارغان. ئەگەر خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاننىڭكى، تەيۋەندىكى خىتاي ھۆكۈمىتى ئەگەر شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلغان تەقدىردە، بىز خىتاي، تەيۋەن خىتىيى بىلەن بىرلىكتە كوممۇنىستلارغا قارشى مۇجادىلە قىلىمىز دەپ، مۇنداق بىر ماددا ئۇنىڭ ئالغان قارارى بار. ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ، يەنى دىياسپورادا، چەت ئەلدە يۈرۈتۈلگەن شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ يۈرۈتۈلۈشىدە مەمەت ئەمىن بۇغرا ۋە ئىسا يۈسۈپ ئالپتېكىننىڭ تەڭ دەرىجىدە، تەڭ سالاھىيەت بىلەن بۇ ئىشقا سالاھىيەتلىك لىدەرلەر بولۇپ سايلانغانلىقىنى بايان قىلغان ئورتاق پۈتۈن شۇ زاماندىكى يۇرتداشلارنىڭ ئىمزاسى بىلەن بولغان بىر بەلگە بار. مەن ئۇنى كۆرگەن زامانىدا. شۇنىڭ بىلەن بۇلار شۇ قۇرۇلتاينىڭ قارارى بىلەن شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ئىشتە مەمەت ئەمىن ھەزرىتىم، ئىسا يۈسۈپ ئالپتېكىن باشلىقىمىز بۇلار شۇ شەرقىي تۈركىستان كۆچمەنلەر جەمئىيىتىنى قۇرۇپ، شۇنىڭدا ۋاپاتىغا قەدەر، ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان ۋەقپىنى قۇردى، ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان تەتقىقات مەركىزىنى دېگەندەك مۇشۇ قۇرۇلۇشلارنىڭكى ۋاسىتىسى بىلەن شەرقىي تۈركىستان داۋاسىنى تۈركىيەدە ۋە دۇنيادا يۈرۈتۈشكە غەيرەت قىلدى. مەمەت ئەمىن ئىسلام بۇغرا ھايات ۋاقتىدا 65-يىلى ۋاپات بولغانغا قەدەر ئىسا يۈسۈپ ئالپتېكىن لىدىرىمىز بىلەن بىرلىكتە بۇ داۋانى بىرلىكتە، بۇ بايراقنى بىرلىكتە جەۋلان قىلدى دۇنيادا. مەسىلەن، باغدادتا توپلانغان كونفېرانسقا قېتىلدى، مېنىڭ ئەقلىمدە ئۈردۈندە بولغان كونفېرانسقا قېتىلدى، مىسىرغا باردى. بۇ ئارىدا، ئۇ زاماندا مىسىردا تۈركىيەدىن كەتكەن، يەنى مىسىرنىڭ ئىلگىرى كەلگەن زىيالىيلىرى، تۈركىيەدىن كەتكەن شۇ زاماندا ئوسمانلى دەۋلىتى زامانىدا تۈركىيەدە يېتىشكەن ۋە ئۇنىڭدىن كېيىن تۈرلۈك سەۋەبلەر بىلەن شۇ مىسىرغا كېتىپ يەرلىشىپ قالغان تۈرك زىيالىيلىرى بار، دەۋلەت ئادەملىرى بار، يازغۇچىلار بار، ئەدىبلەر بار. ئۇلار بىلەن كۆرۈشۈپ، ئۇلار ئارقىلىق بۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى تۈركىيەدە ۋە پۈتۈن دۇنيادا، ئىسلام دۇنياسىدا بۇنى يۈرۈتۈشكە غەيرەت قىلدى. بىز كەلگەن ۋاقتىمىزدا تۈركىيەدە 1953-يىلى تۈركىيەگە كەلگەن يۇرتداشلارنىڭ ئىچىدە 1850 كىشى بۇلارنىڭ. بۇنىڭ ئىچىدە بىر تەخمىنەن 150، 200، بەلكى 250 جىۋارىدا بولۇشى مۇمكىن. ئۇيغۇر بار، قالغان ھەممىسى مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭ ئالتاي، قۇمۇل، تارباغاتاي، چۆچەك بۇ يەردىن كەلگەن ۋە ئوسمان باتۇر مەرھۇمنىڭكى، شېھىت ئوسمان باتۇر مەرھۇمنىڭ سىلاھ ئارقىداشلىرى بۇلار، مۇجادىلە ئارقىداشلىرى تەركىب تاپقان قازاق تۈركلىرى بۇلار. 37-يىلى ۋە 49-يىلى بۇلار شۇ ھىندىستاننىڭ ئىدارىسىدىكى جاممۇ كەشمىرنىڭ كەشمىر ئايالىتىگە، بۇلار ئۆلكىسىگە ھىجرەت قىلغان. بىر يىغىندا ئىسا ئەپەندىم شۇنى دەپ بەردى، بىرسىنىڭكى بىر سۆزىگە جاۋاب شەكلىدە. بىز 12-ئايدا چىقتۇق، ئۈرۈمچىنى تەرك ئەتتۇق، ئەمما بۇ قازاق قېرىنداشلار 9-ئايدا دا خىتايلار شەرقىي تۈركىستانغا كېلىشتىن شۇ شەپىسى كېلىۋاتقان ۋاقتىدا بېسىۋالىدىكەن دېگەن ۋاقتىدا بۇلار بىزدىن بۇرۇن چىقتى دەپ. يەنى دېگىنىم، ئەڭ ئاخىرقى زامانغا قەدەر بۇلار شەرقىي تۈركىستاندا قېلىپ، ئەجەبا بۇ يەردە بىر ئىش قىلالامىزمۇ، خىتايلارغا قارشى بىر نەرسە قىلالايمىزمۇ دېگەن ئوي بىلەن قېلىپ قالغان. ئەمما شۇ كۆرۈشۈش، ئۇ يەردىكى ئۇزۇن كېڭەشلەردە، مەسىلەن، ئۇ زامان دۇنيانىڭ ۋەزىيىتى، بىر ئىككىنچى دۇنيا ھەربىدىن چىققان خىتاي بولسا، بۇ ئىككىنچى دۇنيا ھەربىنىڭ غالىب دۆلەتلىرىدىن بىرسى، تېخى كوممۇنىزمنىڭكى، خىتاي كوممۇنىزمىنىڭ نېمە بولغانلىقىنى چوڭ دۆلەتلەر تېخى بىلىپ يەتمىگەن، ئۇنى بىلمەيدۇ. خەلقئارانىڭكى خىتايغا كۆز قارىشى ناھايىتى ياخشى شەكىلدە شەكىللەنگەن، ئۇنىڭ ئەتراپتىكى دۆلەتلەرمۇ شۇنداق، ھىندىستان خارىج. ئۇنداق بولغاندىكىن بۇلار شۇ قارارغا كەلدى. ئەگەر بىز قوراللىق مۇجادىلە قىلىپ بۇ خىتاي ھەربىيسىنى بىز ئەگەر قوراللىق ئارقىلىق بىز دۆلەت، ۋەتىنىمىزنى مۇداپىئە قىلساق، بىزگە ياردەم قىلىدىغان دەۋلەت يوق ئۇ زاماندا. زاتەن ستالىن ۋە ئۇ زاماندا ستالىن شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغان خىتاي ئارمىيىسىنىڭ ھېچقانداق بىر ئىمكانى يوق. مۇنداق بىر لوگىستىك دەستەك بەردى، مەسىلەن، ماشىنا بەردى، ئاشۇ لەنجۇدىن ئۈرۈمچىگىچە 2500 كىلومېتىر ئۇزاقلىقتا خىتاي ئۇ يەرنى پىيادە مېڭىپ كېلەلمەيتتى. ئۇلارغا ئۇچاق بەردى، ئايروپىلان بەردى، ھەربىي ئايروپىلان بەردى، ھەربىي ماشىنىلار بەردى، تانكىلارنى بەردى ۋە شۇ ئارقىلىق خىتاي، قىزىل خىتاي، ۋاڭ جىڭنىڭكى قوماندىسىدىكى خىتاي ئارمىيىسى شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلدى، خىتاي، قىزىل خىتاي ئارمىيىسى. يەنى ئۇ زامان شەرقىي تۈركىستاندا ئەگەر بۇنداق بىر قوراللىق قارشى ھەرىكەت بولغان بولسا، بىزنىڭ خەلقىمىز جىق يوقىلاپ كېتىدۇ، ئۆلۈپ كېتىدۇ دېگەن مەقسەت بىلەن شۇ خەلقنى قوغدىماق ئۈچۈن شەرقىي تۈركىستاندا ۋەتەن ئۈچۈن ۋەتەندىن ئايرىلدۇق شوئارى بىلەن چەت ئەلگە چىقتى. ئاخىرقى زامانلاردا شۇنى دەپ ئۆتەي، بۇ شەرقىي تۈركىستان داۋاسىغا، بولۇپمۇ تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان مەسىلىسىدە بۈگۈن بۇ شەرقىي تۈركىستان داۋاسى بىلەن مەرھۇم ئىسا يۈسۈپ ئالپتېكىن ۋە مەرھۇم لىدېرىمىز مەمەت ئەمىن بۇغرا بۇ شەرقىي تۈركىستان داۋاسى بىلەن ئۆزلەشكەن بىر ۋەزىيەتتە، شەرقىي تۈركىستان دېسە، مەمەت ئىمىن ھەزرىتىم ئەيسا ئەپەندىمنى خەق ئاغزىغا ئالىدۇ. ئەيسا ئەپەندىم، مەمەت ئىمىن ھەزرىتىم دېسە، شەرقىي تۈركىستاننى خەق مۇشۇنداق چۈشىنىدۇ بۇنى. مەن بىر 20 يىللار بۇرۇن بۇ خىتاي نېمىنىڭ، بۇ نيۇ يوركتىكى تېررور مەسىلىسىدىن كېيىن، 11 ئەيلۈل تېررور مەسىلىسىدىن كېيىن دۇنيادا ئامېرىكانىڭكى خەلقئارادا مۇنداق گلوبال تېررور بىلەن مۇجادىلە قىلىش ئىستراتېگىيىسى بارتتى. ئۇ زامان خىتاي بۇنىڭدىن بىلگىنىمىزدەك ناھايىتى قاتتىق پايدىلاندى بۇنى. بۇ تۈركىيەگە كېيىنكى زامانلاردا ھازىر كېلەچەك پارتىيىسىنىڭكى باشلىقى پروفېسسور ئەھمەت داۋۇتئوغلۇ بىر تېلېۋىزىيونغا چىقىپ، پۈتۈن كەشمىردىن سۆز قىلدى، قاراباغدىن، ئەرمەنىستان ئىشغال قىلىۋالغان قاراباغدىن سۆز قىلدى. پەقەت شەرقىي تۈركىستاننى ھېچ ئاغزىغا ئېلىپ قويمىدى. مەن بۇنىڭغا ناھايىتى ئۈزۈلدۈم. ئەتىسى كېلىپ بۇ كىشىنىڭ تېلېفونىنى تاپتىم، بىر ئۇنىۋېرسىتېتتا خوجا ئىكەن، بەيكەنت ئۇنىۋېرسىتېتى دېگەن يەردە. ئۆزىگە تېلېفون قىلدىم، خوجام دېدىم، سىز مۇشۇنداق تېلېۋىزىيوندا سۆزلىدىڭىز، ناھايىتى ياخشى بەرگەن مەلۇماتلاردىن بەك بەھرىمەن بولدۇق، ئەمما شەرقىي تۈركىستاننى ئۇنتۇپ قالدىڭىز ھەرھالدا. بۇنى شەرقىي تۈركىستاندا مۇشۇنداق قەتلىئام بار، بۇ يەردە زۇلۇم بار، خىتاي بۇ ئامېرىكانىڭكى گلوبال تېررور بىلەن مۇجادىلە ئىستراتېگىيىسىدىن پايدىلىنىپ خىتاي ئۇيغۇرلارنى باستۇرۇۋاتىدۇ دەپ مۇشۇنداق دېگىنىمدە دېدى، بىز شەرقىي تۈركىستاننى بىز ئەيسا ئەپەندىمنىڭ كىچىك ۋاقتىمدا، ئوقۇغۇچى ۋاقتىمدا ئەيسا يۈسۈپ ئالپتېكىندىن بىز ئاڭلىغان دەپ جاۋاب بەردى. ئەلۋەتتە، بىز ئاخىرقى زامانلاردا شەرقىي تۈركىستاننىڭكى ۋەزىيىتى ھەققىدە بىزگە بىر مەلۇمات بەرسەڭلار، دوكلات بەرسەڭلار، بىز ئەلۋەتتە بۇنىڭدىن كېيىن بۇنى بىز كۈن تەرتىپىگە ئاپ كېلىمىز دېدى. مەن جىق كىتاب، بىر نەرسىنى، دوكۇمېنتلارنى يوللىدىم. كېيىنكى زامانلاردا قىسقا بىر مۇددەتتىن كېيىن سىياسەتكە ئېتىلدى، ھۆكۈمەتتە گۆرەۋ ئالدى. يەنى مېنى شۇنى، بۇنى نېمىگە دېدىم؟ تۈركىيەدە ئۆتكەن كۈن، مەسىلەن، ئەنقەرەدە بۇ ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى بىر يىغىنى بولدى. يىغىنى بولغاندىن كېيىن بۇ يىغىندىكى قاتناشقان ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى ئىدارىچىلىرى ھۆكۈمەتتە سىياسىي پارتىيەلەرنىڭكى پۈتۈن بەزى مىللەت ۋەكىللىرىنى، بەزى لىدەرلەرنى زىيارەت قىلدى. بۇ تۈركىيەدە بىر مىنىستىر بولغان، ئائىلە ۋە ئىجتىمائىي سىياسەت مىنىستىرى بولغان بىر خانىم. ئىسمىنى ھازىر خاتىرىلىيەلمىدىم. بۇنى زىيارەت قىلغاندا بۇ خانىم بۇلارغا شۇنى دېدى. مەن ئەركىن ئاسىيا رادىيوسىدا بۇنى خەۋەر قىلدى. ئەركىن تارىم. دەيدۇ، مەن ئىستانبۇلدا ئوقۇغان ۋاقتىمدا مەن مۇشۇ شەرقىي تۈركىستاننى، ئەيسا يۈسۈپ ئالپتېكىننى كونفېرانسلىرىنى ئاڭلىغان. ئۇنىڭدىن كېيىن مەن ئوقۇۋاتقان ۋاقتىمدا مۇشۇ شەرقىي تۈركىستان بىلەن ئالاقىلىق كونفېرانسلارغا، يىغىنلارغا قاتنىشىپ، مۇشۇ يەردە شەرقىي تۈركىستاندىن مېنىڭ خەۋىرىم بارتتى، دەپ شۇنداق دېدى. يەنى بۇ تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان داۋاسى ھەتتا دۇنيادىكى شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى باش تارتقان، بايراقدارلىقىنى ئالغان بۇ ئىككى لىدېرىمىز. كېيىنكى زامانلاردا زامان-زامان بەزى، ناھايىتى مەن بۇنىڭغا ناھايىتى تەئەسسۇپ قىلىمەن، ئۈزۈلىمەن. بەزى ئىنسانلىرىمىز مۇشۇنداق ئازلىق كەلگەننى بىلىپ بىلمەي بۇلارغا ھۇجۇم قىلىدۇ. ھەر مىللەتنىڭ ئۆزىنىڭكى بىر لىدېرى بولىدۇ، ھەر قانداق بىر مىللەتنىڭ. مەسىلەن، بىز چىغان دەيمىز، ئابدال دەيمىز، ئابداللارنىڭمۇ بىر لىدېرى بار دۇنيادا. ئەلبەتتە، بۇلار ئىنسان. ئىنسان بولغان ئادەم ھەر زامان خاتا قىلىدۇ. خاتا قىلىش مۇمكىن. ئۇ خاتاسى ئۆزىنىڭ مەسىلىسى. ھەر ئادەم خاتا قىلىدۇ. ئەمما بىز بۇ ئۆزىمىزنىڭ لىدېرلىرىمىزنى قەدىرلىمىكىمىز لازىم، ھۆرمەت قىلمىقىمىز لازىم. بىزگە خىزمەت قىلغانلارغا سايغى تۇيمىقىمىز لازىم. ئۇلارغا بىر مىننەتدار بولمىقىمىز لازىم. چۈنكى بۇ كىشىلەرگە شۇنى مەن خاتىرىلەتمەك ئىستەيمەن. خىتايمۇ بۇ ئىسا يۈسۈپ ئالپتېكىننى، مەمەت ئەمىن بۇغرانى ھۇجۇم قىلىدۇ، مىللىي بۆلگۈنچى دەيدۇ، ھەر تۈرلۈك سۆزلەر بىلەن بۇلارغا ھاقارەت قىلىدۇ. ئەمما بۇنى دەۋاتقان ئىنسانلارمۇ شۇ خىتاينىڭكى، ئەگەر بىلىپ قىلغان بولسا، شۇ خىتاينىڭكى بۇ ھاقارەتلىرىگە ئورتاق بولغان، خىتاينىڭ زۇلۇمىغا ئورتاق بولغان بولدى دېسەك بولىدۇ. ئەگەر ئۇنى بىلمىسە، ئەگەر ئۇنى غەپلەتتىن قىلغان بولسا، بۇ بىلىمسىزلىك، جاھىللىق، قارا جاھىللىق ۋە غەپلەتتىن دەپ چۈشىنىمەن. چۈنكى شەرقىي تۈركىستان داۋاسى مۇشۇ مەمەت ئەمىن بۇغرا ۋە ئىسا يۈسۈپ ئالپتېكىن لىدەرلىرىمىزنىڭ شەخسىدە تۈركىيەدە ھازىرغىچە داۋام قىلىپ كېلىۋاتىدۇ. توغرا. بىر نەچچە يىلنىڭ بېرى خىتاي كوممۇنىستلىرىنىڭ جازا لاگېرلىرىدا ۋە تۈرمىلىرىدە يېتىپ، شۇ زۇلۇمنىڭ تەمىنى تېتىغان قەلبىنۇر سىدىق، مېھرىگۈل تۇرسۇن، زۇمرەت داۋۇت، سايراگۈل ساۋۇتباي، ژانارگۈل جۇماتاي، ئۆمەر بەكئالى، گۈلباھار خاتىۋاجى، گۈلباھار جېلىلوۋا قاتارلىق شاھىتلىرىمىز توختىماي گۇۋاھلىق بېرىپ، دەۋايىمىزنىڭ خەلقئارا كۈن تەرتىپىگە كېلىشىگە تۈرتكىلىك رول ئوينىدى. يول ئېچىلىپتۇ، ۋەتەنگە بېرىپ كەلسەك، دەپ، بۇ قېرىنداشلىرىمىزنىڭ بەرگەن گۇۋاھلىقلىرىنى يالغانغا چىقىرىپلا قالماي، دەۋانىڭ زىيانغا ئۇچرىشىشىمۇ مۇمكىن. بۇ مەسىلىگە سىزنىڭ كۆز قارىشىڭىز قانداق؟ مەن ئالدى بىلەن بۇ لاگېر شاھىتلىرى قېرىنداشلىرىمىزغا بۇ يەردىن تەكرار رەھمىتىمنى ئېيتىمەن، تەشەككۈر قىلىمەن، مىننەتدارلىقىمنى بايان قىلىمەن. بۇلار، مەن زامان-زامان بۇلارغىمۇ يازدىم، ئۆزۈممۇ خەۋەر قىلىپ قويدۇم خەۋەر تورۇمغا. ھازىر زامانىمىزدىكى مۇجادىلىنىڭ شەكلى تېگىشتى. ھازىر مۇجادىلە ئىجتىمائىي ئالاندا، سىياسىي مەيداندا ئېلىپ بېرىلىۋاتىدۇ. بۇلار، بۇ بىزنىڭ لاگېر شاھىتلىرىمىز شۇ يەردە لاگېرلاردا خىتاينىڭكى زۇلۇمىغا مەرۇز قېلىپ، شۇ يەردە خىتاينىڭ ئازاب-ئوقۇبەتلىرىنى چېكىپ، ئاللانىڭ مەرھەمىتى بىلەن بۇ يەردىن يۇرت تىشىغا چىقىپ قۇتۇلغانلار بىزنىڭ 21-ئەسىردىكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مىللىي قەھرىمانلىرى دەپ چۈشىنىمەن. ئۇلارغا بۇ يەردىن تەكرار سالاملىرىمنى يوللايمەن. شىمدى بىزدە ئۇيغۇرلاردا بىر سۆز بار. ھېلىقى قازى، داۋاچى سۇ سورىسا قازى مۇتتەھەم بولىدۇ دەپ. بىز ھازىرغا قەدەر مەلەسەف ئۆزىمىزنىڭ دەردىمىزنى، داۋايىمىزنى، خىتايلار بۇنداق بىر زۇلۇم قىلىۋاتىدۇ دەپ بىز شۇنى يېتەرلىك دەرىجىدە ئاڭلىتالمىدۇق. مەسىلەن، بۇ 5 فېۋرال 97-يىلى غۇلجىدا خىتاي ناھايىتى قانلىق بىر قەتلىئام قىلدى. بىز ئۇ چاغدا تۈركىيەدە ئىنسانلار ئازدى. ھازىر ماشائاللا 30-40 مىڭ ئىنسان بار، ئەمما ئۇ زاماندا بەلكى ھەممىسىنى توپلىسا 2500، 3000 جىۋارىدا ئۇيغۇرلار، قازاقلار ياشايتتى. ئۇ زاماندا جىق نامايىشلار بولغان، ھەتتا دۇنيانىڭ ئەڭ چوڭ تېلېۋىزيونلىرى، CNN، BBCدەك مۇشۇنداق تېلېۋىزيونلار، مەسىلەن، مەرھۇم، ئاللا رەھمەت قىلسۇن، بارات ھاجىمنى خىتاي كونسۇلىسىنىڭ ئالدىدىكى ھېلىقى نېمىلىرىگە بىز باغلاپ قويۇپ، شۇ يەردە شۇنداق ھۇ تارتىپ يىغلىغاندا، پۈتۈن دۇنيا تېلېۋىزيونلىرى، يەنى بۇ بارات ھاجىمنىڭكى بۇ كۆرۈنۈشىنى مۇشۇنداق پۈتۈن دۇنيا تېلېۋىزيونلىرىغا بەرگەن. كېيىن بىرىنچى يىلى بولدى. بۇ پروگرام، بۇ قەتلىئامنىڭ بىرىنچى يىلىدا، 98-يىلى، قانال 7 دېگەن تېلېۋىزيوننىڭكى مۇدىرى مېنىڭكى تا كونا بىر دوستۇمدى. 5 يىل بۇرۇن ۋاپات بولدى، ئاللا رەھمەت قىلسۇن. ئاكىف ئەمرە دەپ. ئۇ ماڭا بىر كۈنى بىر تېلېۋىزيوندا بىر ئادەم يوللىدى. بىر كامېرامان، فىلىم تارتىدىغان ئادەم بىلەن بىردە. ساڭا دېدى، مۇشۇ غۇلجا قەتلىئامىنىڭ بىرىنچى يىللىقىدا بىز بىر پروگرامما قىلايلى. شۇلار بىلەن ئاشۇنى كۆرگەنلەر، بىلىدىغانلار بىزگە شۇنى دەپ بەرسۇن دەپ مەن چىقىپ، بىر ھەمشەھىرىنى بىلەن بىللە، بۇلارنى ئېلىپ بېرىپ، شۇنىڭغا گەپ قىلىدىغان ئادەم تاپالمىدىم. بىرسى ناھايىتى ئۆزۈممۇ نومۇس قىلدىم. يەنى خەق شۇنى كۆرگەنلەر، شۇ قەتلىئام بولغاندا غۇلجىدا بولاپ ياشاۋاتقانلار بار، باشقا يەردە ياشاۋاتقانلار بار. ئۇلارنىڭ ھېچبىرىسى ئەشەدىكى تۇغقانلىرىمىزغا زىيان بولىدۇ يا بىزنىڭكى تىجارىتىمىزگە زىيان بولىدۇ دېگەن مەقسەت بىلەن بۇلار ھېچ گەپ قىلىشنى قوبۇل قىلمىدى. ئەڭ ئاخىرسىدا بىرسىنىڭ مۇنداق يۈزىگە ماسكا تاقاپ كۆرۈنمەسلىكى ئۈچۈن ئۇنى سۆز قىلدۇردۇق. بىر ئايال كېلىپ ئۇ سۆز قىلىپ بەردى. ئۇ يەردە بولمىغان بولسىمۇ، بۇ قەتلىئامنىڭ شاھىدى بولمىغان بولسىمۇ، ئۇ ئايال گەپ قىلىپ بەردى. يەنى ئۆتمۈشتە بىز بۇنى قىلالمىدۇق. خىتاينىڭ زۇلۇمىنى مۇنداق بىرىنچى دەرىجىدە شۇنىڭكى شاھىتلىرى بولغان، مەزلۇملۇقىنى ياشىغانلار شۇنى دېيەلمىدۇق. ئەمما بۇ قېرىنداشلىرىمىز، بۇ لاگېر شاھىتلىرى، بۇ قەھرىمانلىرىمىز پۈتۈن ھەر تۈرلۈك ئۆزىنىڭكى شەخسىي پايدىلىرىدىن، چىقارىدىن ۋاز كېچىپ، شۇنى پىدا قىلىپ، ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ بېشىغا نېمە كەلسە كەلسۇن، بالىلىرىمنىڭ، ئاتا-ئانامنىڭ بېشىغا نېمە كەلسە كەلسۇن، خىتاي نېمە ئىش قىلسا قىلسۇن، ئۇنىڭغا قەتئىي نەزەر دەپ چىقىپ، دۇنيانىڭ ھەممە يەرلىرىگە بېرىپ، تېلېۋىزورلارغا چىقىپ، خەلقئارا مەتبۇئاتلىرىغا باياناتلار بېرىپ، مەسىلەن، ئامېرىكادا، ئەنگلىيە ۋە باشقا ئاۋروپا بىرلىكى دۆلەتلىرىدە پارلامېنتلىرىدا، مۇشۇنداق سىياسىي پارتىيەلەرنىڭ يىغىنلىرىغا مۇشۇنداق قاتنىشىپ، بىرىنچى دەرىجىدە بولۇش شاھىت قىلغاندىن كېيىن، شەرقىي تۈركىستان داۋاسى مۇشۇلارنىڭكى، مۇشۇ تارىخىي شاھىتلىقى بىلەن بۇ شەرقىي تۈركىستان داۋاسى خەلقئارا ۋەزىيەت ھالىغا كەلدى. بۇ بىرىنچى. ئۇنىڭدىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى باشتا تۈركىيە ۋە باشقا ئۇيغۇرلار ياشاۋاتقان، مەن، 28 دۆلەتتە ئۇيغۇرلار ياشايدىكەن، دۇنيادىكى تۆت قىتئە 28 دۆلەتتە. شۇ يەردىكى، شۇ دۆلەتلەردىكى پائالىيەت يۈرۈتۈۋاتقان شەرقىي تۈركىستان ئۇيغۇر ئاممىۋى تەشكىلاتلىرىنىڭكى غەيرىتى كۈندىن-كۈنگە، بۇ شەرقىي تۈركىستان داۋاسى، بۇ خەلقئارالاشتى ۋە پۈتۈن دۆلەتلەرنىڭ بىرىنچى دەرىجىدە دۆلەتلەرنىڭكى بىر خەلقئارالىق مەسىلىسى ھالىغا كەلدى. بۈگۈن مەن مۇشۇنداق خەۋەرچىلىك قىلىمەن، ھەر كۈنى دۇنيادىكى خەۋەرلەرنى، شەرقىي تۈركىستانغا ئائىت نېمە بولاۋاتىدۇ، كىم نېمە دەپتۇ، شۇلارنى تەقىب قىلىشقا چالىشىمەن. ئەمما ھەر كۈن دېگۈدەك شەرقىي تۈركىستان مەسىلىسى كۈن تەرتىپىگە كېلىۋاتىدۇ. يەنى بۇنىڭدا ئەڭ بىرىنچى ئامىل بۇ لاگېر شاھىتلىرىنىڭكى قىلغان بىزگە تارىخىي خىزمەتلىرى بىلەن بۇ ناھايىتى ياخشى دۇنيادا بىر كۈن تەرتىپىگە كەلدى. بۇلارنىڭ بۇ ئىشتىكى تۆھپىسى ناھايىتى كۆپ. ئاللا ھەممىسىدىن رازى بولسۇن. بىز سىز دەپ ئۆتكەندەك بۇ لاگېر شاھىتلىرى دۇنيانىڭ ھەممە يېرىگە بېرىپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىنسانلىق قېلىپىدىن چىققان بۇ خىيانىتىنى، بۇ ئىرقىي قىرغىنچىلىقىنى، بۇ ئىنسانلىق تېشى ئىجرائاتلىرىنى مۇشۇنداق ئاڭلىتىۋاتقان بىر پەيتتە، خىتاي ھۆكۈمىتى زاتەن خىتايدا ئۇياتىدىغان بىر نەرسە يوق، ئۇياتماستىن، سىقىلماستىن، بۇلارنى ئەشەگە ئاپىرىپ، مەسىلەن، كۇۋەيتتىن گېزىتچىلەرنى ئاپىرىپتۇ، ئاڭلاۋاتىمىز، پاكىستاندىن ئاپىرىپتۇ، بولۇپمۇ ئىسلام دۆلەتلىرىدىن ئاپىرىپ، بولۇپمۇ مۇشۇ تۈركىيەدىن بولسۇن، باشقا يەردە بولسۇن، مۇشۇنداق ھېلىقى خاراكتېرى چۈشۈك، ئاددىي خاراكتېرلىك ئىنسانلار بۇلار. ئەگەر ۋەتەن مىللەتنى چۈشەنگەن ئىنسانلار بولسا، ناھايىتى يۈكسەك خاراكتېرلىك ئىنسان بولاتتى. بۇلار ئۇنى چۈشەنمىگەنلىكى ئۈچۈن بۇنى ئاددىي خاراكتېرلىك ئىنسانلار دەپ ئاتاشقا توغرا كېلىدۇ. بۇلارنى بۇ يەرگە ئاپىرىپ، يەنى خىتايدا ئۇنداق زۇلۇم يوق، مۇنۇ ما ئادەمنى كۆرەپ كېلىۋاتىدۇ، سەربەست بېرىپ كېلىۋاتىدۇ، ۋىزا ئېلىپ كېلىۋاتىدۇ دەپ ئاپارغىنى بىر خىيانەت. يەنى بۇلارنى يالغانغا چىقىرىمىز، بۇ ئۇيغۇرلارنىڭكى مۇشۇنداق لاگېر شاھىتلىرىنىڭ بولۇپمۇ بۇ دېگەنلىرىنى، بۇنىڭغا شاھىت بولغانلىقلىرىنى، بۇلارنىڭ ئىنكاسلىرىنى ھەممىنى يالغان قىلىمىز دەپ بۇلارنى ھېلىقى يەم قىلىپ قوللىنىۋاتىدۇ. ئەمما دۇنيا بۇلارغا ئىشەنمەيدۇ. ئارتۇق خىتاينىڭ نېمە بولغانلىقىنى دۇنيادا بىلىپ يەتتى. ئاخىرقى زاماندا، مەسىلەن، تۈركىيەنى قولغا ئالساق، تۈركىيەدە 2-3 يىلدىن، ھەتتا 95-يىلدىن بېرى شەرقىي تۈركىستان داۋاسىدا بىر چېكىنىش بارتتى داۋاملىق. ئەمما ئۆتكەن كۈن بۇ فىلىستىننىڭكى ۋىجدانسىز لىدېرى مەھمۇد ئابباس خىتايغا بارغان ۋاقتىدا شۇ يەردە ئۇيغۇرلارغا خىتاينىڭ تۇتقان سىياسىتىنىڭكى بۇ تېررور بىلەن مۇجادىلە مەسىلىسى بولغانلىقىنى دەپ، ناھايىتى يامان خىيانەت دەرىجىسىدە بىر سۆز قىلدى. بۇنىڭغا تۈركىيەدە ھازىرقى ئادالەت ۋە تەرەققىيات پارتىيىسىنى دەستەكلەۋاتقان، تاشقىرىدىن، ئورتاق بولمىسىمۇ، ئەمما تاشقىرىدىن دەستەكلەۋاتقان مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسى، بۇ مەرھۇم ئالپئارسلان تۈركەشنىڭ قۇرغان پارتىيىسى، بۇ پارتىيىنىڭ لىدېرى دوكتور دەۋلەت باغچەلى بەگ، ھېلىقى بىر بىزدە بىر تەبىر بار، ئېشەكنى قويۇپ توقۇمىغا ئۇردى دېگەندەك، بۇ ناھايىتى سىياسىي بىر گەپ بولدى، مەسىلە چىقمىسۇن دەپ، فىلىستىننىڭ خائىن لىدېرى مەھمۇد ئابباسنىڭكى ئۈزرىدىن، ۋاسىتىسى بىلەن خىتايغا ناھايىتى قاتتىق بىر ئىنكاس قايتۇردى بۇنىڭغا. بۇ مەسىلىدىن كېيىن تۈركىيەدە ھازىرغا قەدەر بىز ناھايىتى، بىز مۇشۇنداق ئۈزۈلۈۋاتقان شەرقىي تۈركىستان مەسىلىسى بىر ئاندا، ئەمدى، يېتەرلىك دەرىجىدە بولمىسىمۇ، كۈن تەرتىپىگە كەلدى. چۈنكى ئەنقەرەدىكى ئۇيغۇر ئاكادېمىيىسىنىڭكى توپلىغان يىغىنىغا ھۆكۈمەتكە، يەنى ھاكىمىيەتتىكى ئادالەت ۋە تەرەققىيات پارتىيىسىدىن مىللەت ۋەكىللىرى، بەزى پارتىيە ئىلگىرى كەلگەن ئىدارىچىلىرى كەلدى، ئۇ يەردە سۆز قىلدى. كېيىن بىزنىڭ بۇ ئۇيغۇر ئاكادېمىيىسىنىڭ يىغىنىدىن كېيىن دۆلەتنى، ھۆكۈمەتنى زىيارەت قىلغان ئىشلارغا شەرقىي تۈركىستان داۋاسى بىلەن ئالاقىلىق ئۆزلىرىنىڭكى كۆز قاراشلىرىنى ناھايىتى مۇسبەت بىر شەكىلدە ئوتتۇرىغا قويۇپ كەلدى. بۇ تۈركىيەدە ناھايىتى بىزنىڭكى سۆيۈنەرلىك دەرىجىدە ياخشى بىر كۈندەم ئورتىغا چىقتى. كۈن تەرتىپىگە كەلدى. بۇ مەسىلىدە، مەسىلەن، بۇ لاگېر شاھىتلىرى بولسۇن، تۈركىيەدە ۋە دۇنيادىكى پۈتۈن شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر ئاممىۋى تەشكىلاتلىرىنىڭكى، بۇلارنىڭكى ۋە باشقا مۇستەقىل پائالىيەتچىلەرنىڭ، بىزنىڭ ئاكادېمىيچىلىرىمىز ۋە مۇشۇ شەرقىي تۈركىستان، شۇلارنىڭكى يازغانلىرى، بۇلارنىڭكى تۈرلۈك پلاتفورمىلاردا بۇ شەرقىي تۈركىستاندىكى خىتاينىڭكى ئىرقىي قىرغىنچىلىقىنى، ئىنسانلىققا مۇخالىپ ئىجرائاتلىرىنى مۇشۇنداق ئوتتۇرىغا قويۇپ كېلىشكىنى ناھايىتى كۆپ مۇشۇلارنىڭ پايدىسى بولدى دەپ چۈشىنىمەن. بۈگۈن تۈركىيەدە ھازىرغا قەدەر بىر 40 ئەتراپىدا مۇشۇ شەرقىي تۈركىستان ۋەقپىنىڭ 1987-يىلدىن باشلاپ 2011گە قەدەر داۋام قىلدى. 2011دىن كېيىن ھۆكۈمەت دىش تۈركلەر باشقانلىقىدا بىر دائىرە قۇردى، بىر ئىدارە قۇردى. شۇ ئارقىلىق ئۆزى قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن بۇرۇن شەرقىي تۈركىستان ۋەقپىنىڭكى ئارقىلىق، مەسىلەن، بىزنىڭ مەرھۇم شەرقىي تۈركىستان ۋەقپىنى ئىھيا قىلىپ، 25 يىل بۇ يەردە رەئىسلىك ۋەزىپىسىنى ئۆتىگەن مەھمەت رىزا بەكىن پاشامىزنىڭ، دۆلەتتە مۇھىم يەردە خىزمەت قىلغان بىر ھەربىي كىشى، بۇنىڭ شەخسىي ئۇنۋانىدىن، شەخسىي خىزمەتلىرىدىن، شەخسىي تونۇشىدىن، تونۇشلۇق بولغانلىقىدىن پايدىلىنىپ، جىق خىزمەتلەر قىلدى. بۇ شۇلار تۈركىيەدە ئوقۇپ، مۇشۇنداق ئۇنىۋېرسىتېتلاردا ئىش قىلىۋاتقانلار، تۈرلۈك مۇشۇنداق قۇرۇلۇشلاردا، تەتقىقات مەركەزلىرىدە ئىش قىلىۋاتقانلار ھەممىسى مۇشۇ شەرقىي تۈركىستان ۋەقپىنىڭكى ياردىمى بىلەن ئوقۇغان ئىنسانلار، بۇلار ياخشى خىزمەت قىلىۋاتىدۇ، ئەمما يېتەرلىك ئەمەس دەپ چۈشىنىمەن. چۈنكى بۇ 30-40 كىشىنىڭ ئىچىدە بىر ئىككى قولنىڭ بارماقلىرىنىڭ سانى قەدەر بۇلارغا يېزىپ چىزىۋاتقانلار بۇ قەدەر، ئەمما باشقىلارنىڭمۇ ھەم بۇلارغا ئەڭ قىسقا زاماندا بۇنىڭغا، بۇ مۇجادىلىگە قېتىلىشى بىزنى تەمەننا قىلىمىز. چۈنكى مەملىكەتتە قان، تۈركىيەدە بىر گەپ بار، قان گۆدىنى گۆتۈرۈيور دەپ، يەنى قان ئىنساننىڭ ۋۇجۇدىنى مۇشۇنداق ئېلىپ كېتىپ بارىدۇ، قان بۇ قەدەر كۆپ دەپ. ئاشۇنداق بىر پەيتتە بۇلارنىڭكى بۇ مەسىلىگە ھېچ قەيتسىز قېلىشى، بۇلار بىلەن ئالاقىدار بولماسلىقى ئەڭ ئازىدىن بۇلار بىر ۋىجدانسىزلىق دەپ چۈشىنىمەن. ئەمما بۇنىڭ ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان ئاكادېمىيچىلەرگە، ئۇيغۇر ئىلىم ئادەملىرىگە ھەم بۇ يەردىن ھەممىسىگە كۆپتىن كۆپ رەھمەت، تەشەككۈرلىرىمنى سۇنىمەن. Şimdi Türkiye'de Şarkı Türkistan meselesi بۈگۈن 50 مىڭ ئۇيغۇر بار دەپ چۈشىنىمىز. بۈگۈن بىر نامايىشقا چىقسا، شۇ 50 مىڭ ئۇيغۇرنىڭكى، ئىستانبۇلدا 30-35 مىڭ بولۇشى مۇمكىن، باشقىلار باشقا 10-15 مىڭ كىشىگە باشقا شەھەرلەر، قەيسەرى، ئەنقەرە، قونيا ۋە باشقا دېگەندەك، ئوقۇغۇچىلار بار، مەسىلەن، باشقا بىر چوق ئانادولۇ يېرىم ئارىلىدىكى بەزى شەھەرلەردىكى ئۇنىۋېرسىتېتلاردا. يەنى بۇ يەرگە چىققانلار شۇلارنىڭ 10دا بىرى چىقسا، يەنى 10 كىشىدىن بىرى چىقسا، 2500 ئادەم بولىدۇ. 20سى چىقسا، 5000 ئادەم بولىدۇ. بۈگۈن بىر يەردە مۇشۇنداق كۆپ ساندىكى ئىنسانلار بىر نامايىش قىلغان تەقدىردە، بۇ ئىستەر ئىستىمەس، يەنى خالىسۇن خالىمىسۇن، بۇنى قىلغان مېدىيا بۇنىڭغا مەجبۇر خەۋەر بولىدۇ. ئەمما بىز بۇنى مەلەسەپ قىلالمايۋاتىمىز. كۆپ، بۇ داۋايىمىزنى يېتەرلىك دەرىجىدە قوللىغانلار ناھايىتى ئاز، ئەمما ئۈمىد قىلىمىز، ئەڭ قىسقا زاماندا بۇ يۇرتداشلىرىمىز بۇ ئىشقا سەل قارىماي، ئەۋۋەلقىدىكى ھېلىقى قەيتسىزلىككە ئاخىر بېرىپ، خاتىمە بېرىپ، بۇنىڭغا ئىنشائاللا قېتىلىشقا تىلەكداشمەن. مەن بىر خاتىرىمنى ئېيتىپ بېرەي دەپ. مەن يەكەندە ئودۆستاڭدا زاھىت بەگ دەپ شۇ ئۆتمۈشتە بىزنىڭ مەھەللىدە بەگ بولغان بىر كىشىنىڭ ناھايىتى چوڭ بىر ئۆيى بارتتى. ئۇنى خىتايلار مەكتەپ قىلغان. مەن شۇ مەكتەپتە ئوقۇغان. 4 يىل باشلانغۇچ مەكتەپنى. ئودۆستاڭ باشلانغۇچ، ئوردا ئۆستەڭ باشلانغۇچ مەكتىپى دەپ. چۈنكى سەئىدىيە خانلىقى زامانىدا بىر ئۆستەڭ چېپىپتىكەن. يەكەن دەرياسىدىن سۇ ئەكەلمەك ئۈچۈن. ئۇنىڭ ئۈچۈن يەنى خانلىق ئۆستەڭ، سۇ توشۇيدىغان. بۇ ئىسىم شۇ يەردىن كەلگەن. بىزنىڭ ئۆيىمىزمۇ بۇ يەردە ئىدى. مەن شۇ باشلانغۇچ مەكتەپتە، 59 ۋە 60-يىللىرى بولسا كېرەك، شۇنداق خاتىرىلەيمەن. بىزنىڭ مەكتەپنىڭ بىر دۇجۇر، سىدىق دېپو دەپ بىر كىشى بارتتى. ماڭا بىر كۈن دېدىكى، بۇ بالا-چاقىسى بىلەن شۇ يەردە ئولتۇرۇپتۇ. ماڭا دېدىكى، سىز بىراز تۇرۇپ تۇرۇڭ ئۇكام، مەن سىزگە بىر نېمە بېرىمەن دېدى. ماقۇل دەپ توختاپ تۇردۇم، ھەممە بالىلار كەتتى. مەن تونۇمايمەن ئۆزىنى، ئاشۇ مەكتەپتىكى ئالاقىمىز، مەكتەپتىكى ھېلىقى ئوقۇغۇچى دۇجۇر سەۋىيەسىدە شۇنداق. ئۇ مېنى بىلسە كېرەك. ماڭا بىر كۈنى ئاشۇنداق دەپ، بىر كۈنى بىر مەكتەپنىڭكى بىر بۇلۇڭىدا بىر كۇتۇپخانا بار ئىدى. ئۇ كۇتۇپخانىدا بىر ساندۇقنىڭ ئىچىدە كىتابلار باركەن. سىز بۇ يەردە تۇرۇپ تۇرۇڭ دەپ، شۇ ساندۇقنىڭ ئىچىدىن بىر مەجمۇئەنى ئېلىپ، ژۇرنالنى ئېلىپ، ماڭا دېدى، بۇنى ئاپىرىپ ئوقۇڭ دەپ، نېمەمگە، كۆڭلىكىمنىڭ ئىچىگە تىقىپ قويدى. بۇنى ھېچكىم كۆرمىسۇن، ئاپىرىپ ئوقۇڭ دەپ. ئۇ مائارىپ ژۇرنىلى، ئەقلىمدە قالغان قەدەر، بەلكى خاتا بولۇشى مۇمكىن، ئەمما مائارىپ ژۇرنىلى ئىدى. مەن ئۇ ژۇرنالنى ئوقۇسام، بۇ مەرھۇم زىيا سەمىدىنىڭ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىمىزدە جامائەت خەۋپسىزلىك ئومۇمىي مۇدىرى بولغان، كېيىن ئۆزى كۈلتۈر مىنىستىرى بولغان بىزنىڭ چوڭلىرىمىزدىن. مەن 92-يىلى شۇ بۇ كىشىنىڭكى شۇنداق بىر يېزىقىنى ئوقۇغانتىم. مەن ئۇ زاماندا كىچىك، ئۇ چاغدا بىلمەيمىز، رېسپۇبلىكا نېمە، مۇستەقىللىق نېمە، بۇ گەپلەرنى بىلمەيمىز. شۇنداق دەپتۇ، شۇ ماقالىسى شۇ ھېچ ئەقلىمدىن چىقمايدۇ، شۇ نېمىنى مۇشۇنداق قارىلاپ، زىيا سەمىدىنى ناھايىتى قاتتىق بىر تەنقىد قىلغان بىر ماقالە ئىكەن، شۇ ئەقلىمدە شۇ قاپتۇ. زىيا سەمىدى شۇنداق دەپتۇ، ئەگەر شەرقىي تۈركىستاندا رېسپۇبلىكا ئىستەيدىغان، يەنى مۇستەقىللىق ئىستىگەنلەرنى، رېسپۇبلىكا جۇمھۇرىيەت دېمەك، ئۇ زاماندا بىلمەيمىز رېسپۇبلىكىنىڭ نېمە بولغانلىقىنى. مۇستەقىللىق، رېسپۇبلىكا 50 مىڭگە يەتسە، خىتاي ھۆكۈمىتى ھېچ نەرسە قىلالمايتتى، دېگەن شۇ سۆز ئەقلىمدە. ئۇنىڭدىن كېيىن نەچچە يىل ئۆتكەندىن كېيىن، مەن 92-يىلى بۇ بىر ئىستانبۇلدا توپلانغان شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتايىنىڭ ئالدىدا شۇ ھازىرلىق كومىتېتى ئىدىم. شۇ قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستانلارغا باردىم. ئۇ يەردىكى ئۇ زامان زىيا ئاكا ھاياتتا، ئابدۇرؤۇپ مەخسۇم شۇلار بىلەن كۆرۈشۈپ، شۇلار زىيارەت قىلىپ، باغاقلىرىنى تاپشۇردۇم. بارغاندا زىيا ئاكاغا شۇنى دېدىم، سىزگە مۇشۇنداق دېگەن، مۇشۇنداق ئوقۇغانتىم دەپ ئۆزىگە دەپ بەردىم. يەنى دېگىنىم، زىيا سەمىدىمۇ شۇ چاغدا ئۈچ ۋىلايەت ئىنقىلابىدىن كېيىن قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى زامانىدا بولسۇن، ئۇنىڭدىن كېيىن ئۆلكىلىك ھۆكۈمەت، ئىشتە ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا بولسۇن، دېمەككى، خەلقىمىز ئۆزىنىڭكى مىللىي داۋاسىغا، ئۆزىنىڭكى ئازادلىقىغا، ئۆزىنىڭكى مۇستەقىللىقىغا يېتەرلىك دەرىجىدە بۇنىڭغا ئىگە چىقالمىغانلىقىنىڭكى بۇ بىر مىسالى. زىيا ئاكىمۇ ئۇ زاماندا شۇنىڭدىن شىكايەت قىپتىكەن. يەنى ئۇ قاچان بولغان دېسە، 60 يىل بولسا، شۇنىڭ 60-يىللار بولغان بولسا، مەسىلەن، ھازىر 63، 64 يىل بولدى. ھازىرمۇ بىزنىڭكى دەردىمىز شۇ، يەنى شىكايىتىمىز شۇ، يېتەرلىك قەدەر بۇ مىللىي داۋالار يېتەرلىك قەدەر خەلقىمىزنىڭكى ھېلىقى ئالاقىسىغا مۇيەسسەر بولالمايۋاتىدۇ. ھەممە ئادەم بۇنى قوللىمايۋاتىدۇ. تارقىلىۋاتىمىز كۈندىن كۈنگە، دەرنەكلەر كۆپىيىۋاتىدۇ. بىر دەرنەكنىڭ قۇرۇلۇشى دېمەك، خەلقنىڭكى بۇ ئايرىلىشى دېمەك، يەنى بىر دەرنەكنىڭ. ئەمما بۇنىڭ يېرىدە بۇ دەرنەكلەر نېمىشقا قۇرۇلدى، نېمە ئۈچۈن قۇرۇلدى؟ بۇنى بۇرۇن قۇرۇلغانلار شۇنى چۈشەنمىكى لازىم. بىر دەرنەك دېگەن بىر دەۋلەتنىڭ، شۇ چەت ئەلدىكى مۇستەقىل شەرقىي تۈركىستان دەۋلىتىنىڭ چەت ئەلدىكى مۇستەقىل، شۇ تۈركىيەنىڭ قانۇنلىرىغا كۆرە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان بىر كىچىك بىر مىنىك شەكلى، كىچىك بىر شەكلى. بۇ دەرنەكلەر ھەممە ئادەمگە ئادالەت بىلەن، زاتەن ئاللانىڭ ئىسمى ئادالەت، ھەققانىيەت بىلەن بۇلارغا قاراپ، شۇلارنى قوينىغا ئېلىپ، يەكلىمەي، مۇشۇنداق قىلسا، ئەلۋەتتە، ئۇلارنىمۇ چۈشەنمەك لازىم. ئەلۋەتتە، بۇ دەرنەكنىڭ قۇرۇلماسلىقى مۇمكىن، ئەمما مېنى يەكلىدى دەپ ھەممە ئادەمنىڭ ئايرىم-ئايرىم دەرنەك قۇرۇشىمۇ ھېچ توغرا بىر ئىش ئەمەس دەپ چۈشىنىمەن. قانچىلىك دەرنەك كۆپ بولسا، بىز شۇنداق پارچىلىنىمىز، پارچىلانغىنىمىز خىتاينىڭ پايدىسىغا دەپ چۈشىنىمەن. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن سۆھبىتىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ئاخىرىدا ئۇيغۇر تېلېۋىزىيەسىگە ۋاكالىتەن سۆھبىتىمىزنىڭ ياخشى ئېلىپ بېرىلىشى ئۈچۈن كۈچ چىقارغان خەمىتجان كۆكتۈرك ئەپەندىمگە رەھمەت ئېيتىمەن. كۆرۈرمەنلەرگە ساق-سالامەتلىك تىلەيمەن. كېيىنكى ساندا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار.